السلام علیکم، اسٹوری لائن 360 ءَ من بنش بخش شمارا وش اتک گوشاں۔ مروچی مئے پروگرام ءِ تہا ڈسکس کنیں کہ کافی روچا چہ استی ما گندیں، ایران بارڈر ءِ تہا کہ بلوچستان ءَ ما گندیں کہ ہما جاگہ کہ ایرانی سیمسرا نندوکیں بلوچاں کہ آیان استی بازیں جیڑہ درپیش ایں کہ آیانی احتجاج ہم جاری ایں۔ تیل بردار گاڑی جو ہستاں، آیانا گوزگ ءِ اجازت نہ رسگ ءَ اور تیل ءِ کاروبار ءَ جو بندوکیں ہمگرنچیں مردم آں، آیانی ہمے گوشگ ءَ کہ استی مارا را پیسرا چونکہ آزادانہ ٹریڈ کنگ ءِ اجازت دیگ بوتگ، ہمے وڑی مارا استی آزادانہ ٹریڈ کنگ اجازت دیگ بہ بیتی، چونکہ انو اگر ما گندیں کہ ٹوکن و اسٹیکر سسٹم ءَ استی دیما آرگ بوتگ ضلع انتظامیہ نیمگا چی۔ اور اے حوالے چہ ما گپ کنیں، چونکہ پنجگور ءِ استی ما گپا بکنیں تو پنجگور ءِ پروم بارڈر کہ اودا کاروباری مردم گوستگیں سئے ہفتگا چہ آیانا احتجاجاً وتی کاروبار بند کتگ اور ہمے گوشگ بیگ ءَ کہ اگر ٹوکن سسٹم یا کہ اسٹیکر سسٹم بہ بیتی تو مئے احتجاج کنگے ہچ، مئے کاروبار کنگے ہچ فائدہ نیست، پمشکا ما اے استی احتجاج کنگا مجبور ایں، ما وتی کاروبار بند کتگ، داں وہدے کہ استی ٹوکن سسٹم ختم کنگ نہ بیتی۔ آیانی گوشگ ہمشی کہ ٹوکن سسٹم ءَ چہ چونکہ مارا یک ٹوکنے دیگ بیتی اور یک ماہے تک مارا ودار کنگ کپیتی، یک ماہے بعد وہدے کہ مئے نمبر کئیتی تو مارا آئی ءِ انٹری کنگا کافی جنجال پیش کئیتی۔ یک ماہے بعد مارا یک ٹرپے استی، ایران ءِ نیمگا چہ اجازت رستی ٹیل ءِ آرگا۔ لیکن یک ماہے بعد بھی مارا اشی انٹری کنگا استی، سئے جاگہ یہ استی انٹری پروسیس چہ گوزگا رند مارا استی نی اجازت دیگ بیتی۔ پنجگور ءِ رپورٹر عمر ماجد اے وہدا مئے گونا لائن ءِ سرا، یا چہ اے مسئلہ ءِ جنجالاں کہ آیانا چونیں جنجال درپیش ایں اور کجام کجام انچیں ایران ءِ جو سیمسری بارڈر آں آ بند کنگ بوتگاں اور احتجاجاً کہ استی کاروباری مردماں بند کتگ، اے حوالے چہ مئے گونا گیشیں گپ و حال کاں۔ عمر، مئے توار تئی کرا پیداک ایں؟ جی، جی، بانک، شمئے توار پیداک ایں۔ اچھا عمر، ما زانگ لوٹیں انچو کہ سئے ہفتگا چہ گیش ایں کہ اودے پنجگور ءِ جو پروم ءِ نندوکیں جو کاروباری مردماں آیانا احتجاجاً استی وتی کاروبار بند کتگ، آیانی گوشگ ہمشی کہ ٹوکن سسٹم استی آ ختم کنگ بہ بیتی۔ چی گوشے کہ اے وہد استی او جد و کاروباری مردماں آیانی جنجال چی آں؟ جی بانک، انچو ما شمارا ساری ءَ شمارا وتی گوشداروکاں سرپدی دیاں کہ پیشا ادا بارڈر پچ بوتا، ادا ہر یکے دلا لوٹتا، گاڑی والیا کجام ٹائم ءَ کجا شتا، تیل آرتا، تیل ءِ کاروبار کرتا۔ چونکہ پنجگور یک سرحدی علاقہ ءِ، ادا دگہ کاروبار نیست، نہ فیکٹری است، نہ دگہ ملازمت است۔ ادا مردمانی ذریعہ روزی گوں بارڈر ءَ منسلک ایں، مردم ہمودا کار کناں۔ بلے سالے کپی بی کہ بارڈر ٹپ جنگ بوتا کہ چدا مردم آزادی ءَ شت و آہت نہ کناں۔ پمے خاطر ءَ ادا استیں ضلع انتظامیہ ہما گاڑیاں یک اسٹیکر داتا، ٹوکن نہ بلکہ یک اسٹیکر سسٹم ای کہ گاڑی ءَ یک سیمی لگیت، باقاعدہ گاڑی ہما، ہلو، آواز پیداک ایں؟ جی، جی، عمر کنٹینیو کن۔ تو گڑا ہما اسٹیکر سسٹم استیں، گاڑی ءَ را لگتا، آ یک ڈیٹ تاریخ ءَ را دئیگ بیت، آ ہما تاریخ ءِ سرا رینت و کایاں۔ نوں گاڑی ہنچو باز بوتگاں کہ مخلوق ءِ تاریخ ماہ ءَ تاں 40 روچ ءَ تک یک روچے یک گاڑی ءِ نمبر نہ ایت ایں۔ و نمبر کہ کیت ایں، آ را دگہ ہم بازیں مشکلات پیش استاں، ہنچو کہ سے جاگہ انٹری کنگ لوٹیت۔ تو ہمے وجہ ءَ نوں کاروبار مخلوق ءِ دست ءَ شتا، مخلوق شتا اتکا، گڑا کاروبار ءَ فائدہ ہچ نہ داتا، بلکہ نقصان بوتا۔ تو پمے خاطر ءَ سے ہفتگ بی پروم ءِ مردماں استیں، ما کہ جو بارڈر ءِ سرا نندوکاں، آ احتجاجاں، احتجاجی دھرنا داتا نشتگاں کہ بھئی مارا، ما بارڈر ءِ سرا مردماں، مارا بغیر اسٹیکرا یک آزادانہ کاروباریا ہما شناختی کارڈ ءِ استیں سرا۔ عمر، مارا اے بگوش کہ احتجاج کنوک کئے آں؟ احتجاج کنوک علاقہ ءِ مردماں، ہما علاقہ ءِ جاہمنند انت کہ پروم یک علاقہ استیں کہ آ گوں بارڈر ءَ بالکل ٹچ انت۔ آ ایران بارڈر ءِ سرا پنجگور یک تحصیلے، آ اودا ٹچ انت۔ آ گوشنت کہ ہمے گاڑی روچے 600 گاڑی چدا روتیں، آ چہ مئے زمینانی تہا، مئے ڈگارانی تہا گوزاں، مئے فصل خراب بوگایاں۔ عمر، اسٹیکر سسٹم کئیا دیما آورتگ؟ کئی نیمگا چہ دیما آرگ بیتاں؟ اسٹیکر سسٹم استیں، آ یک برزی فیصلہ ای، پرچہ کہ ساری استیں پاک ایران بارڈر ءِ سرا کوئی روک ٹوک نہ بوتا۔ نوں یک سسٹم ٹھاٹی لگتا، باقاعدہ باز لگتا۔ اے سیکورٹی، سرکار ءِ گوشگ ہمیش کہ اے مئے سیکورٹی استیں مسئلہ ایں کہ ما بزاناں کہ تھتے تہا چی ملکا، چا ملکا کجام گاڑی انٹر بیت، کجام پتری در کے، آیانی ریکارڈ مئے کرا بہ بنت۔ آیاں پمے خاطرا استیں سسٹم ءَ را اسٹیکر سسٹم کرتگ کہ باقاعدہ کمپیوٹر ءِ تہا ہما سسٹم مان انت۔ کجام گاڑی بارڈر ءَ پتریت، در کیت، آئی ءِ ریکارڈ باقاعدہ آنی کرا سیو بنت انت۔ ٹھیک، ٹھیک عمر، باز منتوار آں۔ گپ و حال دیگ ءِ واسطہ۔ عمر ماجد پنجگور ءِ رپورٹر مئے گون ءَ گپ و حال کنگ ءَ، چونکہ آئی ءِ گپ و حال شما دلگوش کت پروگرام اسٹوری لائن 360 ءَ، چونکہ آئی ءِ گپ و ایش اتاں کہ استیں پنجگور ءِ جو گیشتر مردم آیانی کاروبار، بلکہ ما بلوچستان ءَ بگوشیں کہ آیانی کاروبار استیں ایران ءِ بارڈر ءَ گوں انحصاری، وہدے کہ ایران ءِ بارڈر ءَ آزادانہ تجارت کنگ بیتی، آزادانہ ٹریڈ کنگ بیتی، تو آیانی کاروبار شر چلیتی، وہدے کہ آیانی واسطہ استی، چونکہ ما گوشگ ہم لوٹیں کہ استی اے جو ایران ءِ جو ٹریڈ ءِ کاروباری آ باید استی قانونی طریقے ءَ قانونی راہبندی ءَ کنگ بہ بیتی، تاکہ اودے مردم استی قانونی وڑے استی آیانا روزگار بہ رسیتی۔ ما گندیں کہ بلوچستان ءِ بازیں جاگہ ءَ کہ استی مردم ہستاں، آ ایران ءَ استی کاروبار کنگا دزگٹ انت۔ ایران ءِ نیمگا چہ کہ استی چونکہ سیمسر اود واقع بلوچستان ءِ گیشتریں مردمانی کار و روزگار گوں اے سیمسرا انحصار انت۔ اور چونکہ اود استی ما گندیں، وہدے کہ بازیں مردم استاں کہ آ کسانی کسانی پوسٹ ءِ سرا کسانی استی چلوپگ کاری استی کار کنگیاں، بلے مزنیں مردم آئی ءَ چہ گیشتر فائدہ زورگیاں۔ آئی فائدہ استی عام غریبیں مردماں رسگا نہ، بلکہ مزنیں مردم وتی فائدہ ءَ زورگیاں انت۔ اور اے طریقہ باید استی قانونی وڑا اگر کنگ بہ بیتی تو ایشی ءَ چہ عام مردماں را، لس مہلوک ءَ را گیشتر فائدہ رسیتی۔ اور اے وہد ءَ ما گندیں کہ استی پنجگور ءَ چونکہ استی بارڈر بند بوگ ءِ وجہ چہ، چونکہ آیانا کاروباری مردماں وت احتجاجاً بارڈر بند کتگ۔ آیانی گوشگ ہمشی کہ داں وہدے کہ مئے استی ٹوکن سسٹم یا اسٹیکر سسٹم ختم کنگ نہ بوتیں، مئے احتجاجاً اے جو استی کاروبار نہ کنیں۔ اے حوالے چہ ما کوشش کنگے ممبر بارڈر کمیٹی پنجگور زبیر ایوب ءِ گونا گپ و حال بہ بی، تاکہ آ وتی جنجالاں، وتی مشکلاتاں، یعنی وتی مطالباتاں دیما بیاریں۔ چونکہ آئی ءِ کوشش ہمے بوگ ءَ کہ آئی ءِ گونا گپ و حال بہ بیت، بلے نیٹ ورک ءِ ہرابی ءَ یا کہ اے نمبر استی لگگا نہ، مئے کوشش بیت کہ آئی ءِ گونا گپ و حال بہ بی۔ اے وہدا استی نیشنل پارٹی ءِ مرکزی رہنما رحمت صالح بلوچ مئے گونا گپ و حال کن، چونکہ آئی ءَ ہم اے وہدا بازیں، اے حوالے ءَ چہ بازیں بیان دیما اتکا، بیان داتا اور آیانی گپ و حال بوگ ءَ کہ پنجگور ءِ جو نندوکیں مردماں آیانا کاروبار ءِ آزادانہ تجارت ءِ اجازت دیگ بہ بیت۔ اے حوالے چہ ما گپ و حال کنیں رحمت صالح بلوچ ءِ گونا۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ منتوار ٹائم دیگ ءَ۔ چے گوشے تو واجہ، انچو کہ شمئے استے گوستگیں روچ ءَ بیان ہم دیما اتکا کہ پنجگور ءِ بلکہ پروم ءِ اودے کاروباری مردماں کہ آیانا احتجاجاً اے بارڈر بند کتگ، وتی کاروبار ءَ نہ کنگی ءَ، صرف ہمے وجہ ءَ کہ استے ٹوکن یا اسٹیکر سسٹم بند کنگ بہ بیت۔ شما چے گوشے کہ اسٹیکر سسٹم بند کنگ بہ بیت اور شمئے نیشنل پارٹی حوالے ءَ چے چے اقدامات زورگئی، تاکہ عام سے مردماں استے قانونی وڑا استے روزگار بہ رسی؟ Thank you, ما تئی شکر گزار اوں تو من لین ءِ سر زو۔ اصل ءَ ایش انت کہ پروم ءِ تو نام گپت کہ پروم ءِ مردماں احتجاجاً بارڈر بند کرتا، پروم ءِ مردماں بند نہ کرتا۔ گورنمنٹ ءَ بند کرتا بارڈر۔ ادے موجودہ ڈپٹی کمشنر اور ادے تحصیل گوارگو ءِ اسسٹنٹ کمشنر، آیاں اد پنجگور ءِ ایم پی اے اور صوبائی وزیر ءِ گوشگ ءِ سرا اے سجے بارڈر ءَ گتا بند کرتا۔ من سمجھگا ہوں کہ ادے عوام ءَ گوں انتہائی یک زیادتی ہے۔ دومی گپ ایش انت چہ ای ٹیگ سسٹم ایش انت کہ آن لائن سسٹم ءَ ٹریکنگ سسٹم ہے، سیکورٹی پرپز ءَ اگر اے پالیسی آتکگ ءَ مخلوق ءَ را باقاعدہ آ ٹائم ءَ ایشاں جار جت کہ شما وتی گاڑیاں رجسٹر کنے۔ مخلوق ءَ رجسٹر کت، پرچہ مخلوق ءِ روزگار ہمے بارڈر ءِ سرا ایں۔ اے یک خود ساختہ روزگارے اور ادا ذریعہ معاش دگہ ہچ نیست ایں۔ اگاں چیزے بوتا پیشا مخلوق ادا خلیجی ممالکاں بوتگاں، عمان، دبئی، نوں آ ممالکانی تہا ہم بے روزگاری زیادہ بوتا، کس شت نہ کاں۔ تو لہذا مخلوق ءَ ہمے ایران ءِ بارڈر ءَ آئی گزر بسر بوتا یا زیادہ زیادہ زمینداری ءَ۔ ادے زمینداری ءِ مصیبت ایش انت، زمینداری کنے ترا مارکیٹ نیست۔ مطلب کراچی، کوئٹہ ءِ مارکیٹ ءَ مئے مخلوق ءَ را رسائی نہیں کیا۔ بلے اے بارڈر ءِ سر کہ کاروبار اش کرتا گڑا چو باعزتیں زندے گوازینتگے، وتی چک ءَ وانینتش کرتا۔ ما گندگائیں کہ موجودہ گورنمنٹ ءِ آئیگا چہ بعد آئی ءَ باقاعدہ ادا یک سازشے ءِ تحت ءَ اور ہمے مسلط کردہ صوبائی حکومت ءَ چہ بگر تاں کہ وفاقی حکومت ءِ ادارے انشاں اے بارڈر ءَ کرتگ قبضہ۔ جی۔ نوں قبضہ مافیا ادا باقاعدہ یک بالکل سودا بازی ءِ سرا بارڈر چلگا ایں۔ شپاں 2 2 3 3 گھنٹے، 12 12 گھنٹے ٹیکہ بی، کروڑوں روپے، اربوں روپے ادا چی بوگائیں، مطلب ادا اے کرپشن کنگائیں۔ عام مخلوق آ بالکل شدا مرگائیں۔ آئی ءِ چک شدا مرگایاں، آ وت انو گوستگیں 3 ماہ ءَ ڈپٹی کمشنر پنجگور ءَ ہمے بہانے ءَ ادا پروم ءِ بارڈر کہ ایران بارڈر ءَ لگی، مئے تحصیل ءِ پروم، آ ایریا ءِ تہ اشکے بارڈر ءَ را بند کرتا، بہانہ اشیں کہ برے گوشی سسٹم منی آن لائن سسٹم خراب ہے، برے گوشی ایشیں۔ اے صرف یک بہانہ ہے اور ہما مردمان کہ ادا لسٹ داتا، پیسہ داتا، آ باقاعدہ آیانی گاڑیاں شپ ءِ تہاری ءَ گوازینتا۔ تو من سمجھگا ہوں کہ انچو گوادر جیونی ءَ اور تربت بلیدہ بارڈر، مند بارڈر ءَ، اودے انتظامیہ گوں پبلک ءَ تعاون کنگا ایں۔ ہمے وڑا واشک بارڈر ایں، اودا ماشکیل ءَ بارڈر لگی ایران ءِ، آ دیما تفتان بارڈر ایں۔ اے باقاعدہ درا چلگایاں۔ انو صرف اچھا، واجہ کہ انچو کہ تو گوشگا ات کہ استے پروم بارڈر کہ استے انتظامیہ ءِ نیمگا چہ بند کنگ بوتا اور مختلف ہنر و ہیلا کنگیاں کہ استے بارڈر بند کتگے۔ شما چی سرپد بئے کہ اگر بلوچستان ءِ تہا ما گندے کہ باز بے روزگاری، آئی پمشکا استے مردمانی رخ استے اے نیمگا کہتے کہ ایران ءِ بارڈر ءَ، چونکہ شما وت ہم اے گپ ءِ اعتراف کو استے مردم بلوچستان ءِ گیشتر مردمانی کار و روزگار گوں ایران ءِ بارڈر ءَ انحصار ءَ۔ تو اے حوالے ءَ چہ شما چے اقدامات زورگے اگاں بلوچستان ءِ تہا بے روزگاری کم کنگ بہ بیتیں، آیانا شریں وڑے ءَ قانونی وڑے ءَ روزگار دیگ بہ بیتیں تو مردم اے نیمگا نہ رونتیں اور کرپشن کنگ ءِ بالکل وجوہات ہی نہ بنتیں؟ بچار گپ ایشیں، انتظامیہ کرپٹ ایں۔ ادے موجودہ نمائندہ وت وتی خالی لاپ ءِ پر کنگ ءِ واسطہ اے بارڈر ءَ را وتی مرضی ءَ برگایاں۔ پیشا مئے بالکل یک کلیئریں موقفے بوتا، 2017 ءَ تک، 18 ءَ تک اے بارڈر اوپن بوتا، تو یک روچے بارڈر نیوز اشکتا، یا روچے احتجاج اشکتا، یک روچے یکے دپا گپے اشکتا۔ آئی بوتا کہ اوپن بوتا، ہر کس آزادانہ آئی شتا، آئی کسانیں گاڑی بوتا، مزنیں بوتا، آئی ہرچی کہ ٹرپ لوڈ سامان، تیل، ہر چیزے کہ آتا۔ ٹائم تو بارڈر باڑ بھی نہ لگتا بیتا نا؟ نہ، باڑے گپ نہیں۔ آ ٹائم ہم انٹری پوائنٹ یکی بوتا۔ اودا انٹری پوائنٹ باز نہ بوتگاں، مرچی بھی انٹری پوائنٹ ہمائیں۔ مرچی صرف ہمیشیں کہ باڑ لگتا، آ کاروباری مردم تو یک انٹری پوائنٹ ہے رو نا، باڑ و جتا کہ دہشت گردی اور بدامنی کے خلاف آ۔ یکی دومی آ بارڈر کراسنگ مبی نا، کاروباری مردم تو بارڈر کراسنگ نہ کن پہ دہشت گردی آ نا۔ تو انو فی الحال ہمیں کہ گیٹ کہ واجہ زانگ لوٹگے کہ ادا صرف پنجگور ہی استے انتظامیہ پنجگور اے بارڈر ءَ کنگ ءَ یا کہ دگہ جاگہاں ہم استے بارڈر ءِ سرا مسئلہ بوگ ءَ؟ دگہ جاگہ بارڈر ءِ سرا مسئلہ نہیں، یا مخلوق کاربار آئیں، صرف پنجگور ءِ بارڈر بند ہیں۔ تئی انفارمیشن ہم ہمیں گپا آرگا ہوں کہ ترا معلوم بہ بی۔ کیچا بھی تو ہمیں صورتحال ہے نا، ٹوکن ءِ سرا ہی مردم روگے آئے گیا۔ آ اودا ایشیں کہ رسید سسٹم ہے نا، اودا آن لائن نہیں، ای ٹیگ نہیں۔ اودے رسید سسٹم ہے اور ادے ما گوشگائیں کہ رسید سسٹم اور ای ٹیگ سسٹم صرف جسٹ پہ ویریفیکیشن ءَ مردمی ئیگا، امن و امان ئیگا بہ بی، باقی مخلوق ءِ کاروبار ءِ سرا پابندی مہ بی کہ ادا ہر کس ءَ را پیشا 25 روچ ءِ سرا کرتا، پدا 40 روچ ءِ سرا کرتا، نون 2 ماہ ءِ سرا کسی نمبر نہ ئے، 2 ماہ ءِ درمیان ہر کسی نمبر آئے گا، آئی نمبر شپ ءِ تہاری ءَ چینج بی، آ کہ 50 ہزار، 70 ہزار، لکھ روپی رشوت داں، ہما مردم ءِ نمبر کیت ایں۔ تو ای یک بلائیں زیادتی گوں عام پبلک ءَ بوگا ایں۔ مسئلہ ادا عام غریبیں مردم ئیگیں، مسئلہ ادے محنت کش ئیگیں، مسئلہ ہما مردم ئیگیں آئی وتی چکانی سہر بہا کرتا، یک زامیات گاڑی زرتا یا 2000ی پک اپ گاڑی زرتگے یا دگہ پک اپ گاڑی زرتگے آ کہ بار کشی، آ چداں کاروبار کا۔ مسئلہ ہما غریب ئیگیں، آئی بالکل خون چوسگ بوگا ایں۔ ما گندگا ایں بالکل یک زیادتی ئے پنجگور ءِ عوام ءَ، پروم ءِ، تحصیل گوارگو ءِ مردماں گوں۔ اور ادا قانونی حوالے ءَ وزیر اعظم ءَ ما گوستگیں ماہ ءَ ملتگ اتیں، ادا مئے زیرو پوائنٹ ہستیں چیدگی بارڈر، آ باقاعدہ ادا کوہک بارڈر ءَ لگی گوں، آ قانونی طور ءَ پچ کنگ بو، خوردنوشی چیزے واسطہ یک 25 روچ ءَ ساری۔ تو ہمے بارڈر ءَ را 6 کروڑ ءَ ماہی ڈپٹی کمشنر ءَ چار مردم ءَ را ٹیکہ داتا۔ پرچہ بارڈر ءَ تو ٹیکہ دیئے کہ چار مردم ءَ ادا قبضہ گیری بی، ادا مافیا جوڑے باقاعدہ۔ تو ما سمجھیں کہ واجہ شمارا چی جست کنگ، شمارا چی جست کنگ لوٹیں، اے درستی جو انو کاروبار بوا گئے تو اے درستی طریقے استی الیگل کاروبار بیا گئے۔ شما چی گوشیں کہ اگا ادا لیگلی لیگلائز کنگ بہ بیتی تو قانونی وڑ استی مردمارا کار و روزگار رسیتی اور ایشی کوئی جیڑہ و جنجال ہم پیش نہ ایتی، تو نیشنل پارٹی حوالے چی چی اقدامات زورگے اور یہ چی لائحہ عمل بیتی؟ مئے کہ زیرو پوائنٹ ہے، اودا الیگل کاروبار نہیں۔ آ اودا کسٹم باقاعدہ ایکٹ اودا نافذ ہیں، کسٹم ٹیکس لگی، چیدگی بارڈر ہے، مطلب واجہ ڈیزل تو اسمگلنگ ءِ توکا ہی کئیت نا۔ جی، تو منی گپا کمپلیٹ گوشدار نا۔ جی۔ چیدگی بارڈر ءَ ڈیزل نہ ایتیں۔ آ اودا چہ قانونی چیز کایاں، آ باقاعدہ ٹیکس باں۔ اے کہ پروم بارڈر ہیں، اے گیٹ پچ کرتا، ادا علاقائی مردمانا باقاعدہ ایک ریلیف داتا کہ ہو سکتا روزگار ہے نا، گوستگیں 70 60 سال ءَ ادا مخلوق ءَ ہمے کاروبار ءَ را کرتا، ادا دگہ ذریعہ معاش نہیں۔ اگر بارڈر ایریا ءِ دنیا ءِ تہ مسلم قانون ءَ، آ اود ءِ بارڈر ایریا ءِ مخلوق ءَ را قانونی لیگل اجازت ملی دو اسٹیٹ ءِ درمیان ءَ، ایران اور پاکستان اسٹیٹ باقاعدہ ما گوشگاں لیگلی کاروبار اوپن بکاں، بجائے کہ ادا کرپشن ارباں روپی بوگا ایں۔ تئی چینل ءِ تھرو ءَ من ترا یک فگرے گوشاں، پنجگور ءَ 8000 اسٹیکر ءِ گنجائش بوتا، ایف سی ءَ الاؤ کرتا کہ اے بیت ءَ ہمے سرویئر کہ ایشاں آن لائن سسٹم کرتا، انو 38000 اسٹیکر ایشاں ایشو کرتا۔ اور یک اسٹیکرے 7 لکھ ءَ، 5 لکھ ءَ، 6 لکھ ءَ، تئی سامعین منی آواز ءَ بھی اشکنگایاں، ادا بہا بوتا۔ ادا ایش کہ مارکیٹ ءَ اینکہ عید ءَ پس بہا نہ بی، عید ءَ منڈی لگی، ادا حکومتی جماعت ءِ مردمانی، ادا ایجنٹانی جیبا ہمے اسٹیکر بوتگاں، گشتہ گیرج پہ گیرج، دکان پہ دکان بہا کرتا۔ ما گوشگاں اے زیادتی بند بہ بی۔ مخلوق ءَ را بالکل ما اے گپ ءِ مئے مطالبہ ءِ، مئے لوٹ ایں کہ لیگل کاروبار ءِ اجازت بی، بس لیکن بارڈر ایریا یاں اے کسانیں حدے ءَ تک گونڈے پک اپ گاڑی کہ تیل ءِ چیزے کاری، اے لوکل مخلوق ءَ را یک ریلیف ملی، پرچہ کہ سرکار ءَ ادا کس ءَ را اینکہ جواب دات نہ کرتا۔ دومی گپ ایش ایں کہ ادا دگہ فیکٹری، کارخانہ، ذریعہ معاش، انڈسٹریل زون نئے، ادا اے چیز ہم نیست ایں کہ ادے مخلوق برو دگہ روزگارے بکاں۔ نوں یک انٹرنیشنل بارڈر ءِ سر ءَ نندوکیں مردمانا باید ایں کہ آ اود ءَ ایش کہ اے ریلیف کہ سرکار ءَ داتا، ادے نمائندہ کہ آ اے زیادتی ءَ کنگایاں اور آ مرچی حکومت ءَ نشتگاں اور ادے ڈپٹی کمشنر، اسسٹنٹ کمشنر آیانی گوشگ ءِ سرا مرچی ما اے بھی پروم ءِ عوام نشتہ، آیانا بالکل یکے مردم حساب کنگا نہ ایں، کم از کم انتظامیہ ءِ ذمہ داری ایں۔ آ بریاں آیاں گوں مذاکرات کناں، آیانا انگیج کناں، آیانا تسلی بدیاں۔ اے زیادتی ءَ خامخا بند کرتا پنجگور ءِ انتظامیہ ءَ بارڈر ءَ را۔ بالکل واجہ، شمئے گپ بالکل درست ایں۔ باید اے استے حکومت کہ استے اے دے جو کاروبار ءَ لیگلائز طریقے ءَ بکناں، لیگلائز طریقے ءَ ٹریڈ اگر بہ بیتی تو کرپشن بالکل نہ بیتی۔ باز منتوار رحمت صالح بلوچ، نیشنل پارٹی ءِ مرکزی رہنما، مئے گونا گپ و حال کنگیا۔ اے گپ و حال شما دلگوش کو، چونکہ آیا لاسٹ ءَ گڈ سر ءَ استے اے لوٹ کت کہ حکومت بایدی استے ادا لیگلائز طریقے ءَ چہ ٹریڈ کنگ ءِ اجازت بدنت کہ شریں لوٹے، چہ کہ اگر لیگلائز طریقہ بہ بیتی تو ادا کرپشن ءِ کوئی گنجائش نہ بیتی، مردماں قانونی وڑے استی کار و روزگار ءِ آزادانہ اجازت رسیتی، تو ایشی ءَ چہ گیش عام مردم بھی فائدہ زرت کننت۔ ادا زوری یک گونڈے بریکے، بریک ءَ چہ پد استی ما وتی اسٹوری لائن 360 ءَ پد شمارا وش اتک کنیں۔ وش اتک کنیں شمارا یک بری پدا اسٹوری لائن 360 ءَ۔ انچو کہ مئے گپ و حال بوگیا بارڈر ٹریڈ ءِ حوالے ءَ چی، ایران بارڈر ٹریڈ ءِ حوالے ءَ چی، تو اے حوالے ءَ چی چونکہ مئے ساری استی گپ و حال بوگیا نیشنل پارٹی رہنما رحمت صالح بلوچ ءَ چی، انچو کہ آئی ءَ باز مزنیں انکشاف کو، آئی ءَ گوشگیا کہ استی مزنیں پیمانے استی اے ٹوکن و اسٹیکر سسٹم ءَ کرپشن بوگ ءَ، کرپشن ءِ تہا ضلع انتظامیہ ہم ہواری اور چونکہ آئی ءَ مطالبات ہم ایر کو کہ بایدی استی لیگلی، قانونی طریقے استی کاروبار کنگ بہ بیتی۔ اے حوالے چہ چونکہ پروگرام، پنجگور ءَ پروم بارڈر ءَ استی کاروباری مردماں احتجاج اودا کنگیا، احتجاج ءَ وتی کاروبار بند کتگ۔ وہدے کہ مئے نیشنل پارٹی رہنما ءِ گونا گپ و حال بیت، آئی ءِ گوشگ ہمیش اتگ کہ ضلع انتظامیہ نیمگا چہ بند کنگ بوتگ ءَ اے کاروباری مردماں بند نہ کتاں۔ تو ما اے حوالے ءَ چہ زبیر ایوب کہ ممبر بارڈر کمیٹی پنجگور ایں، آئی ءَ چہ گپ و حال کنیں، آئی ءَ چہ زانیں کہ استی احتجاجانی استی بند کنگ بوتگ یا کہ ضلع انتظامیہ نیمگا چہ اے بارڈر بند کنگ بوتگ۔ زبیر ایوب صاحب، مئے توار تئی کرا پیداک ایں؟ جی، جی۔ اچھا، زبیر ایوب صاحب، ما ترا چہ اے زانگ لوٹیں چونکہ پروم ءَ گوستگیں روچ ءَ سئے ہفتگ ءَ چہ ما گندیں کہ استیں بارڈر بند کنگ بوتگ، احتجاج انت۔ تو ترا چہ جست کنگ لوٹیں، آیا اے احتجاج انت کاروباری مردماں وت بند کتگ یا ضلع انتظامیہ نیمگ ءَ چہ بند کنگ بوتگاں؟ بانک، سئے ہفتگ بیت کہ پروم ءَ اود ءَ جیرک بارڈر بند کنگ بوتگ۔ جیرک بارڈر اودا ہما لوکلز آں و ہما علاقہ ہمے کاروبار ءَ گوں ہم بند کتگ۔ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ نیمگ ءَ بند نہ بوتگ۔ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ یک وفدے اسسٹنٹ کمشنر سربراہی ءَ زی پریری بوتگ، گوں من مذاکراتے ہم کرتگ۔ تو یک حدے ءَ مذاکرات دیما شتگ، بلے ایشی ءَ کنگ ءِ سرا مذاکرات ہمدا داک برقرار بوتگ، پنجگی داک برقرار۔ اچھا، واجہ، بارڈر شما بند کتگ، شمارا چہ من زانگ لوٹگ ءَ، چہ کہ شمئے توار مئے کرا شری وڑیا آیگا نہ ایں۔ شمئے نیمگا چہ بند کنگ بوتگ بارڈر؟ بارڈر بانک، شے پروم ءِ عام پبلک ءِ نیمگ ءَ بند کنگ بوتگ، بارڈر کمیٹی ءِ نیمگ ءَ آئی بند وجہ کنگ۔ چی اے؟ لوٹ چی اے؟ چے وجہ ءَ ایشانر بارڈر بند کتا؟ پرومی مخلوق ءِ، پروم ءِ اودا علاقہ ءِ مخلوق ءِ لوٹ ہمیش انت کہ ای ٹیگ سسٹم ءِ خاتمہ بہ بیت۔ وہدے کہ ای ٹیگ سسٹم ادا، سیکیورٹی فورسز آں وتی سیکیورٹی وجوہات ءِ بنیاد ءَ آیاں ادا ہفتہ لاگو کتا۔ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ موقف ہمیش انت کہ ای ٹیگ سسٹم چہ برزا ہفتہ ادا لاگو کنگ بیت، منی وس ءُ واک ءِ کارے نہ کہ من ایشی ءَ ختم بکنیں۔ نوں ہمے پوائنٹ ءِ سرا ایشانی ڈیڈ لاک برقرار انت، پنجری ایشانی مذاکرات دیما رہگا نہ انت۔ جی بانک۔ اچھا، اے فورسز ءَ کتا یا انتظامیہ ءَ کتا؟ ای ٹیگ۔ ای ٹیگ سسٹم شد و ساری ایف سی ءَ کتا، انو سالے بیت گڑا پدا ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ حوالہ کنگ بوت، انو ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ حوالہ، بلے ای ٹیگ ءِ جند سسٹم پنجگور ءِ تہا لاگو ایف سی ءَ کتا، سیکیورٹی فورسز ءَ کتا۔ اچھا، واجہ، انچو کہ تو گوشگے کہ ضلع انتظامیہ ءَ گوں شمئے گپ بوتگ، شمئے آئی ءَ چے، شما چے لوٹ ضلع انتظامیہ ءِ نیمگا ایر کتا اور آیانا چے یقین دیانی دیانتا؟ میڈم، یک گپے من واضح کنگ لوٹیں کہ جیرک بارڈر چہ پروم ءَ تعلق داری یا پرومی علاقہ آنی، وہدے کہ بارڈر آیانی علاقہ ءَ تعلق داری، لازم ءَ بارڈر ءَ چہ گیشتر ریلیف ہما علاقائی مردم لوٹگ آیانی حق انت۔ باقی ای ٹیگ سسٹم ءَ آ گوشگ اے ہما حق دو تحریک ءِ موقف انت، و اودا حق دو تحریک ءِ ہم سنگت گوں پرومی مخلوق ءَ گون انت کہ ای ٹیگ سسٹم ختم بہ بیت، ما آزادانہ طریقے ءَ کاروبار بکناں سرحد ءِ سرا۔ وہدے کہ ایران ءَ کہ نوکیں پالیسیز ءَ جاری کتگاں و پاکستان ءِ بارڈر مکمل فینس انت۔ ای ٹیگ سسٹم ءَ بغیر آزادانہ وہدے کہ کاروبار ءِ واستہ باز دفعہ کنگ گڑا رش کنٹرول نہ بیت۔ مئے موقف ہمیش انت، ای ٹیگ سسٹم پہ کاروباری مخلوق ءِ واستہ بہتریں سسٹمے، بلے یک گپے است کہ ای ٹیگ سسٹم ءِ تہا کرپشن باز بوتہ۔ نوں اے کرپشن ءِ ہما درگیجگ ءِ واستہ ما گوشیں کہ پنجگور ءِ تہا ہرچی کہ گاڑی گوں ہمے بارڈر ءَ کاروبار ءَ منسلک انت، اے ری ویریفیکیشن ءِ نیمگ ءَ بریاں۔ ہما حقیقی حقدار کہ آیاں گاڑی ہست و آیاں ای ٹیگ ہست، ہما مردمانی حق بہ بیت۔ باقی آ مردم کہ آیاں مافیازاں ای ٹیگ گپتہ، آ ای ٹیگ ختم کنگ بہ۔ اچھا، واجہ، انچو کہ ما گندیں کہ استی جو ڈیزل ءِ کاروباری استی اسمگلنگ ءِ، غیر قانونی اسمگلنگ ءِ، تو اے پنجگور نہ بلکہ بازیں جاگہ استی بیاگہ کیچ ءَ، بلیدہ ءَ یا گوادر ءِ بارڈر بہ بنتی، تو غیر قانونی اسمگلنگ بوگ ءَ۔ انچو کہ شما تو گپ و حال کو یک وہدے کہ استی تیل ءِ جو تیل ءِ کاروباری مردم ءَ آیاں اے لوٹ ایر کتگ ات کہ باید استی ٹوکن سسٹم دیما آرگ بہ بیتی، تو اشیا چہ فائدہ رسیتی۔ تو انو شما وہدے کہ ٹوکن سسٹم آرگ بوتہ تو شما سراپا احتجاج ءِ۔ بانک، اودا مخلوق ءِ جست ہمیش انت کہ پنجگور ءِ تہا ہما ڈیزل کشوکیں گاڑی کہ ہستاں، ہما زمباد گاڑی، 2000 گاڑی، آیانی تعداد 8000 چہ 10000 ءَ گیش نہ انت۔ وہدے کہ ادا ٹوکن جاری کنگ بوتہ، 20 سے 22 ہزار آپشن ٹوکن ءِ ہمے جاری کنگ ءِ تہا کرپشن بوتہ، ہما غیر متعلقہ مردم کہ آ گوں کاروبار ءَ ہچ قسم ءَ سیادی نہ داراں، کاروبار ءَ تعلق نہ داراں، آیانا مافیازاں ٹوکن دئیگ بوتہ۔ نوں تا وہدے کہ تا مافیازانی ٹوکن ختم مہ بنت، اے کاروبار دیما نہ روت۔ ہمے وجہ ءَ مخلوق نوں اے لوٹ کنگ ءَ انت کہ ای ٹیگ سسٹم ءِ جندا ختم بکنیں کہ اے مافیازانی دست ءَ شتہ۔ اچھا واجہ، انچو کہ شما ممبر بارڈر کمیٹی پنجگور ءِ استی ممبر ءِ، کمیٹی ءِ ممبر ءِ، شمارا چہ اے جست کنگ لوٹیں، انچو بازیں حال دیما پیداک انت کہ ہما مردماں استی گاڑی کرا نیستی، بہا اور آیانا گاڑی بہا کتا، لیکن آیان کرا اسٹیکر است، آیان کرا ٹوکن استی اور آ بلیک ءَ بہا بوا گیا۔ تو شما چی حوالے چی اقدامات زورگئے اور ایشی گرودار کنگے واسطہ شمے چی ذمہ داری نہ بنیتے کہ شما بارڈر کمیٹی ممبر؟ بانک، ڈسٹرکٹ ایڈمنسٹریشن نیمگا، دا ضلعی انتظامیہ نیمگا یک جارے جنگ 4 تاریخ ءَ، 4 نومبر ءَ کہ ما پنجگور تک کہ ہرچی کہ ای ٹیگ ہست انت، 22,000، 24,000 کہ آنی تعداد انت، ما آیاں ری ویریفیکیشن نیمگا براں۔ ری ویریفیکیشن نیمگا براں، گاڑیاں واپس لوٹاریناں، یک جاگہ جمع کناں، کجام مخلوق ءَ را کہ گاڑی ہست، آئی ای ٹیگ ویریفائیڈ بی، کجام مردم ءَ را کہ گاڑی نیست، آئی اسٹیکر ءَ ما بلاک کناں۔ مئے موقف ہم ہمے بوتا، ما گوں ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءِ موقف ءَ گون بوتگاں، بلے ادا ہما پولیٹیکل پارٹیز آنی چیزے خدشات ہستنت کہ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ویریفیکیشن بکن، ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ویریفیکیشن ءَ صاف نہ کنت، شفافیت ءِ سرا آناں شک و شبہ ہست۔ نوں ادا پولیٹیکل پارٹیز، خصوصاً نیشنل پارٹی ءِ سنگتانی و حق دو تحریک ءِ سنگتانی لوٹ ہمیش کہ اے ری ویریفیکیشن ءَ وتی وتی دستا مان، جبکہ بارڈر پالیسی نوکیں بلوچستان حکومت ءِ پالیسی انت، بارڈر ءَ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن۔ نوں ہمدا دوئیں بارڈر بند انت، مخلوق بے روزگار انت، پنجگور ءِ بازار بند انت، مخلوق مکمل طور ءَ بے روزگار انت۔ اچھا، واجہ، انچو کہ شما گوشگے کہ شمئے استے ای ٹیگ ءِ استے وسیلہ ءَ شمئے استے کاروبار کم و باز چلگئے، تیل ہم پیداک، تو شما ای ٹیگ ءِ چیا خلاف ئے؟ بانک، یک گپے من وضاحت کنی، ما ای ٹیگ ءِ خلاف نہ آں، ما ای ٹیگ ءِ حمایت کت۔ اچھا، ہما جو احتجاج کنگے، آ تو پمشکا احتجاج کنگے نا، یعنی خدشات تو ہمیشی۔ بانک، اولا پنجگور ءِ تہا ای ٹیگانی تعداد 8,000، 10,000 بوتا، ماہ ءَ یک گاڑی ءَ دو پیرا، سے پیرا جتا نا، ادا گاڑیانی تعداد فکس بارڈر ءِ تہا پتروک۔ روچے 550، 600 گاڑی بارڈر ءَ پتری۔ نوں 10,000 ای ٹیگ بوتگاں، ماہ ءِ تہا دو شاید سے پیرا جتا۔ نوں کہ ای ٹیگانی تعداد 24,000 آہتا، مافیازن ای ٹیگ دئیگ بوتا، گڑا ہما مخلوق تو ما شتگاں، آ نوں ہمے پورتا کنگا انت کہ سمتا مافیاز پترتگ، ہما شفافیت ختم بوتا، پرچہ وجہ ای ٹیگ ختم کت۔ ما نہ لوٹیں ای ٹیگ سسٹم بہتر سسٹم، بلے ہمیش انت کہ ری ویریفیکیشن برو، ایشی تہا ہما غلطیں مردم کہ ہما ٹیگ دئیگ بوت، کنگ بوت، کینسل۔ اچھا واجہ، لیکن ما چاریں کہ چونکہ گوشگ ہمے بیتے کہ بلوچستانی گیشتر مردمانی کار و روزگار گوں ایران بارڈر ہمگرنچ، بلے نہ ایوکا ایران چہ ڈیزل یا تیل کہتی، ایران چہ مزنیں پیمانے اشیاء خورد و نوش ہم کہتی، لیکن ما بازیں مردم چارگئے کہ استے گندگئے کہ بازیں مردمانی جو رخ استی آ ڈیزل اور تیل ءِ نیمگئے۔ تو اشیا چہ تو ای ٹیگ بیتی یا ٹوکن سسٹم بیتی یا کہ دگہ سسٹم بیتی تو لازمی کرپشن بیتی۔ اشیاء خورد و نوش ءِ نیمگا شمئے دھیان چیا نہ روتی یا اودے آ نیمگا شمئے چیا استی اقدامات نہ زورتا؟ بانک، یک چیزے ما ہمے سامعین وتی گوشگ لوٹیں کہ واجہ شمئے توار مئے کرا صحیح آئیگا نہیں۔ جی بانک، آواز پیدا؟ جی، جی، کنٹینیو کن۔ بانک، اخراجات، واجہ شمئے توار مئے کرا صحیح طرح آئیگا نہیں۔ ما کوشش کنیں کہ شمئے گونا پدا گپ و حال بہ بیت تاکہ ایش جواب مارا، اے پسو مارا الم برسیتی کہ ایران ءِ بارڈر ءَ چہ چونکہ کاروبار المی کہ من گندگے کہ استی بلوچستان ءِ یک مزنیں پیمانے استی، مزنیں آبادی کہ آنی کاروبار ایران ءِ بارڈر ءَ گوں ہمگرنچ ایں، بلے نہ ایوک ءَ ایران ءَ چہ ڈیزل یا تیل آرگ بیتیں، ایران ءَ چہ مزنیں پیمانے اشیاء خورد و نوش ہم آرگ بیتیں، بایدیں آ نیمگا ہم دھیان بروتیں۔ واجہ مئے توار تئی کرا پیداک ایں؟ جی، جی، بانک۔ واجہ ٹائم باز کم پش کپتا، اگر تو مارا اے سوال ءِ جواب ءَ دات کنے۔ جی۔ جی، واجہ انچو کہ ما جست کنگا اتیں کہ ایران ءِ بارڈر ءَ چہ است مزنیں پیمانے اشیاء خورد و نوش ہم کئیتی، تو آ نیمگا شمئے دھیان پرچا نہ روتی؟ بانک، اشیاء خورد و نوش پیشا کہ شہ ایران آتکا، آ ٹیمبا ایران ءِ جندے سرا ہما سینکشن نہ بوتگاں۔ نوں وہدے کہ ایران ءِ سرا ہما سینکشن لگتگاں، ایران ءِ جند اشیاء خورد و نوش چہ کراسنگ پوائنٹس ءَ نیلی۔ ہما کراسنگ پوائنٹ کہ اودا فارمل ٹریڈ بوگا انت، چیدگی کراسنگ پوائنٹ کہ پنجگور ہست انت، و دگہ یکے تفتان بلوچستان ءِ تہا ہست انت، و یکے ردی کراسنگ پوائنٹ مندا ہست انت۔ صرف اودا کہ خوردنوشی آ کسٹم ءِ ذریعہ کہ آ اودا ہما کسٹم پیڈ، آ ٹی ٹی پیڈ بیت ہوں گڑا آ خوردنوشی است۔ باقی اے کراسنگ پوائنٹ کہ ادا انفارمل ٹریڈ بوگا، ادا چہ ایران ءِ نیمگا ہم پابندی است انت کہ خوردنوش ایران ءِ نیمگا اجازت نیست آرگ ءِ۔ جی بانک۔ ٹھیک واجہ، باز باز منتواراں وش نیوز ءَ ٹائم دیگ ءِ واستہ۔ زبیر ایوب، ممبر بارڈر کمیٹی پنجگور، مئے گون ءَ گپ ءُ حال کنگ ءَ، گپ ءُ حال شما دلگوش کو، چونکہ آئی گوشگ ءَ کہ مزنیں پیمانے استی، اے وہد ءَ استی اسٹیکرز یا کہ ٹوکن بہ بنت یا استی کرپشن بوگ ءَ آیانی سرا اور بلیک ءَ بہا ہم بوگ ءَ کہ آیانی کرا گاڑی ہم نیستی۔ اور ایشی گرودار کنگ ءِ واستہ وہدے کہ ما سوال کو تو آئی گوشگ ءَ کہ مئے کمیٹی نندیتی حوالے چہ مزید مئے گپ ءُ حال ہم بیتی۔ ما وتی لائحہ عمل ءَ ہم طے کنیں کہ ایشی ءِ گرودار چون بوت کنت اور اے حوالے ءَ چہ چونکہ آئی گوشگ ہمیش ات کہ ما حکومت ءِ نیمگا چہ ہم وتی اے مطالبات ءَ ایر کنیں کہ باید یک شریں وڑے، یک جوانیں وڑے ءَ اودے مردماں کار ءُ روزگار ءِ راہ ءُ در دیگ بہ بنت، چونکہ ایران ءِ بارڈر ءَ استی بازیں کاروبار کنگ بوت، مزنیں پیمانے استی اودے تجارت کنگ بیت۔ بلوچستان ءِ نندوک ایران ءِ سیمسریں مردم کہ استی، آیانی کاروبار، آیانی کار ءُ روزگار ءِ انحصار ہم ایران ءِ بارڈر ءِ سرا کہ مزنیں پیمانے آیانی اشیاء خوردونوش ہم کئیت، تیل اور ڈیزل ہم کاینت۔ لیکن بازیں مردمانی دھیان ءَ آ صرف ڈیزل اور تیل ءِ کاروبار ءِ گون ءَ، چونکہ اشاناں صرف مزنیں مردم فائدہ زورگ ءَ یا سیٹھ کاروباری مردم فائدہ زرت کنگ ءَ، بلکہ لس مہلوک استی آئی ءَ چہ ہچ وڑیں کاروبار یا کہ ہچ فائدہ زرت نہ کنگ ءَ۔ باید ہمشی کہ اے کاروباری آ لیگل طریقے استی کنگ بہ بی، کوئی قانونی راہبندی ءَ گوں کنگ بہ بوتی تاکہ اے درستیں مردماں اشی ءِ فائدہ برسیتی اور قانونی طریقے اگر بیتی تو عام مردماں ہم اشی ءَ جوانیں فائدہ رست کنتی۔ انو اے الیگلائز استی طریقے ءَ کنگ بوگ ءَ انت تو اشی فائدہ استی صرف یک مخصوص طبقہ، یک مخصوص مردمے ءَ دیگ بوگ ءَ انت۔ اشی آسر گیشتریں مردماں رسگا نہ انت۔ انچو کہ مئے پروگرام 360 ءَ مئے کوشش بیت استی بارڈر کمیٹی پنجگور یا کہ بارڈر کمیٹی کیچ آیانی موقف بیتی اور کوشش تو ہمیش اتہ کہ استی کیچ ءَ چہ ہم مئے نمائندہ آ ہم بزیری اور کیچ ءِ جو بارڈر کمیٹی ءِ آئی ءِ ہم موقف ءَ دیما بیاری کہ آیانی جو جیڑہ اور جو مسئلہ درپیش ءَ آیانی احتجاج پرچا بوگ ءَ، بلے پروم ءِ نیمگا چہ استی چونکہ احتجاجاً استی کاروبار بند کنگ بوتگ، اودے عوامی حلقہ ءَ چونکہ گوشگ ہمے بوگ ءَ کہ اودے مردماں وتی نندوکیں مردماں آیان وت بند کتگ کہ ادا چہ گواڑی گزگا چہ مئے روڈ استی پرشت پرشت ءُ خستہ حالی ءِ شکار ءَ۔ اور چونکہ نیشنل پارٹی ءِ گونا مئے گپ بوت، رحمت صالح بلوچ ءَ آئی ءَ گوشت کہ ضلع انتظامی نیمگا چہ مختلف ہنر و بہانہ کنگ بوگ ءَ اور ایدے استی بارڈر بند کنگ بوتگ۔ اے حوالے چہ ما گیشیں گپ و حال کنیں۔ صادق فتح مئے گونا گپ و حال کن، ڈپٹی آرگنائزر حق دو تحریک کیچ، آئی ءَ چہ ما زانگ لوٹیں۔ السلام علیکم واجہ۔ واجہ مئے توار ہیلو۔ پیداک ایں؟ صادق فتح صاحب، مئے توار تئی کرا پیداک ایں؟ کوشش ہمشی کہ ڈپٹی آرگنائزر حق دو تحریک کیچ مئے گونا گپ و حال بکناں، آئی ءِ جو تحفظات و خدشات آں، چونکہ آئی ءِ، واجہ مئے توار تئی کرا پیداک ایں؟ جی گوار، توار پیداک ایں۔ واجہ مئے کرا ٹائم باز کم پش کپتا، اگہ شما گوشے کہ انچو کہ شمئے پارٹی نیمگا چہ ہم اے حوالے ءَ چہ بازیں بیان دیما اتکگ ات، شما کیچ ءَ جو استی باز مزنیں کاروباری مردم نشتگاں اور آیانی تحفظات و خدشات ہمشی کہ ٹوکن و اسٹیکر سسٹم بند کنگ بہ بیت تاکہ مارا گیش فائدہ زرت بکنیں۔ شما اے حوالے ءَ چہ مزید چے گوشے؟ گوار، چوش کہ مئے مدامی ہمے لوٹ بوتگ کہ بارڈر سرا آزادانہ طور پر کاروبار بہ بی۔ بارڈر سرا چونکہ نندوکیں مردم کہ استاں آ باز اذیت ءِ آماچ آں۔ بارڈر ءِ کاروبار اشاں ٹوکن و ای ٹیگ ءِ سرا کتا۔ گاڑی والا کہ استاں آ ماہی یک رندی ءَ چہ گیشتر، مطلب 45 روچ ءِ سرا یا ماہی ءَ بارڈر ءَ شت کت نہ کناں۔ وہدے کہ بارڈر ءِ کاروبار آزادانہ کاروبار بیت تو شناسی کارڈ ءِ سرا بی، مزدور ہر روچ شت و مزدوری کت کناں۔ دومی گپ اش انت کہ بارڈر ءِ ہما کراسنگ پوائنٹ کہ استاں، کراسنگ پوائنٹانی بند بوگ ءِ وجہ چہ مردم باز اذیت ءِ آماچ انت۔ انوں پورے ڈسٹرکٹ کیچ ءِ توکا صرف یک کراسنگ پوائنٹے کہ آبدوئی ءِ نام ءَ چہ زانگ بیت، صرف ہم یکیں پچیں۔ و آدگہ کہ دشتک سنگاوان، جالگی کراسنگ پوائنٹ، گربن، 189 میل نمبر آ بند ایں، پمے واسطہ مردم باز اذیت آماچ اَنت۔ اچھا، انچو کہ واجہ، انچو کہ حق دو تحریک سربراہ مولانا ہدایت الرحمان ءَ ہمے گوشتگا کہ استی بارڈر فورسز ءِ دستا چہ پچ گرگ بہ بیتی و انتظامیہ ءَ دیگ بہ بیتی۔ اور انی اے وہد است انتظامیہ گونی، لیکن اودے مردم گوشگیاں کہ آ پیسرے وہد زیادہ بہتر بیتا کہ آ فورسز ءَ بارڈر گون بیتا، نو انتظامیہ زیادہ کرپشن بہ گئے، کنگے اور انی مسئلہ زیادہ گمبھیر آ۔ شما چی سرپد بے اگر پیسرے وہدا فورسز ءَ چونکہ بارڈر گون بوتا تو ای مسئلہ شتر نیا؟ گوار گپ چو اے وڑا ایں کہ ساری ءَ کہ ایف سی ءَ گون بوتگ، ہوں مطلب مردمانی جنجال و سک باز بوتگاں۔ و انوں کہ مطلب انتظامیہ ءَ گون ایں، انتظامیہ اودا برائے نام ایں۔ مطلب انتظامیہ اودا نشتہ صرف گاڑیانی پرچیاں چکاں، دیما راہ داں و بارڈر سیمسر سر نندوکیں جو انتظامات کہ ہرچی ہستاں انگہ ایف سی حوالہ آں مکمل ایں کہ حوالات کاروباری آ انتظامیہ دستا دیگ نہ بوتگاں۔ اچھا واجہ، اگر انتظامیہ ہی کرپٹ، انتظامیہ ہی برائے نامی، تو گڑا شمئے لوٹ چیا بیتا کہ استی فورسز ءَ چی دست ءَ پچ گرگ بہ بیتی و انتظامیہ دیگ بہ بیتی؟ انو اشیا چی حل چی ایشی؟ ایشی حل ایش انت کہ انتظامیہ وتی کہ ہما رویہ ہستیں، وتی رویہ بہتر بکن اور ہرچی کہ کاروباری حضرات ہستاں، گاڑی والا ہستاں، آ کہ مطلب بارڈرانی سیمسرانی سر رواں، آیانی گوما شریں وڑیا پیش بیاں و بھتہ زوروک چو کہ ایوکا انتظامیہ نہ ایں، آدگہ مطلب سیکورٹی ادارہ ہم ایشی توکا انوالو آں۔ او بازیں کرپٹیں کہ مطلب چی ہستاں، چیز ہستاں، کمیٹیز ہم اے چیز توکا انوالو انگو۔ واجہ شما اے لوٹا چیا نہ کنے کہ بارڈر استی لیگلائز طریقے کنگ بہ بیتی، چی نہ فورسز کہتی، نہ انتظامیہ دیما کہتی، تو ادا کرپشن یا کہ شمے تحفظات و خدشات نہ بنتی؟ ما کدی گوشتگ کہ بارڈر مطلب لیگلائز مہ بی۔ نہ، شما مطالبات تو ایر کتگا کار کہ ہستاں، آ الگ شما تو انتظامیہ دستا دیگ لوٹ کتا؟ جی؟ شما تو انتظامیہ دستا دیگ لوٹ وا کتا بیتا؟ ما انتظامیہ دستا لوٹ ای واسطہ کتا کہ مطلب ایف سی آ کہ گون بوتا، ایف سی آ سک باز زیادتی کتا مردمان سرا، ورکنگ کار، بیگاری، یو انگا موجود، انگا کنگ بوگایاں۔ گڑا شما اے لوٹا کنے کہ لیگلائز طریقے کنگ بہ بی؟ ما بالکل لوٹا کنیں کہ لیگلائز بہ بی، بلے لیگلائز طریقہ کار الگ باں۔ آ مطلب کسٹم حوالہ کہ بی عام پبلک، عام مخلوق کار کت نہ کن، جیسا کہ 250 ایں، انو ردیک بارڈر ایں، اے کہ باں ادا یعنی عام گاڑی والا ہستاں، آ کار کت نہ کناں، ادا بلائیں کاروباری مردم کہ ہستاں ہما کاروبار کناں۔ علاقہ توکا کسان کسانیں کراسنگ پوائنٹ ہستاں، لیگلائز واسطہ تیل اور واجہ، انچو کہ مولانا صاحب اے وہدا دھرنا ہم جاری، چونکہ ٹائم کم پش کپتا، ترا چی زانگ لوٹے کہ اے وہدا استی مولانا صاحب دھرنا ہم جاری ہے اور بارڈر ہم گپا کنگے، تو آیا اے مطالبات مولانا صاحب ہیر کتا کہ بارڈر لیگلائز طریقہ کنگ بہ بیتی؟ اے لوٹانی توکا من وت دھرنا سرا انو موجود ہیں ساعتا۔ اور اے لوٹ منی اندازہ توکا من معلومات انچو نے کہ مانے یا مان نے، من ترا اے گپا گوشت کت نہ کناں۔ جی۔ ٹھیک واجہ، ٹھیک، باز منتوار۔ صادق فتح صاحب، حق دو تحریک ڈپٹی آرگنائزر، مئے گونا گپ و حال کنگے، گپ و حال شما دلگوش کو، چونکہ آئی گوشگے کہ ما ہم لوٹے کہ لیگلائز طریقہ کنگ بہ بیتے، یک راہبندی گونا لیگلائز کنگ بہ بیتے، تاکہ اے جو بارڈر ہے، آئی کاروباری عام مردمانی دستا بہ بیتے اور عام مردم ہم اے جو بارڈر ہے کاروبارا چی فائدہ زرت بکننتے۔ اودا بایدی استی سرکاری نیمگا توجہ بدنتے اور اے جو طریقہ اسمگلنگ دارگ بہ بیتے، قانونی راہبندی، یک جوانی راہبندی گونا، قانونی راہبندی گونا استی اے ٹریڈ کنگ بہ بیتے، تجارت استی آزادانہ کاروبار کنگ بہ بیتے۔ اسٹوری لائن 360 استی وہد بوتا ختم۔ منا بنخش بخش نو بدیت اجازت، اللہ میاری۔